بیله‌گیلیم. کیمی دئییرسن ایندی، سن کیمی دئییرسن؟ نه بیلیم. الو. الهام اوسته پین اولوب ها، جعفر، اونو آت آشاغی. آیریسینی گتیرم. پین اولماسین، من گؤرمورم. اولوب. نظر یازیغی ایندی هاردان چیخاداق؟ حامد، سلام، نئجه‌سن؟ او، بو نییه وورور اونو؟ آغا، ایسته‌مه‌دی، اویناما. نییه؟ قوی بیر دنه اویناسین دا، جعفر، اوشاقدیر. آخی اینترنتی قطع اولدو، باخ، شانسی نه دئییم اولسون. بایاقدان صحبت ائدیردیک، ها، اینترنتی قشنگ ایدی. ائله کی، دئدیم، اویناییرام، اویناییرام، اینترنتی هئچ اولدو. فیلترشکنی ده حجتدن آلسین. هه، بیزیم ده تصویری تار ائله‌دی. سلام، سویگن. سلام، جعفر عمی. الان اینترنت، دوستلار، الان اینترنت نه جوردور؟ الان بیر آز قشنگلشدی، جعفر. من بورادا باخیرام بو بوستده. الان قشنگدیر، الان قشنگدیر. هه، قوردالانما دا، قوردالانیب قوردون چیخاردیسان. سمیه باجی، من هه، چوخ قوردالاییرسان، او دا، باخ، دفعه گؤتدو ایچینه لاپ الان. او الهام پین اولوب، قوی، نئینه پین اولسون. آیری آدامی گتیرنمزسن دای، منظور اونا خاطر. جعفر، بونلارا دئنن آ، ایندی تصویریم دوزدور. قارداش، تصویریم دوزدور ایندی. ها، قشنگدیر. الان گئتدیکجه قشنگلشیر. حجتدن فیلترشکن آل دا. آی، اونون فیلترشکنلری قشنگدیر. حجت کیمدیر؟ حجت بیر یئرآلما ساتیر. بیر سمیه باجی، بیز اوندان یئرآلمالی‌ییق. یوخ، او یئرآلماچی حجتی دئمیرم. من زادی دئییرم. فیلترشکنچی حجتی دئییرم. پی‌وی‌یه، دایرکتیوه یوللارام. حالدادیر. من دئدیم، مثلا، او یئرآلما ساتان حجتی دئییرسن، بیز اونا بورجلویوق، پولون وئرمه‌میشیک. دئییم، یعنی، گؤروم، او فیلترشکن آلساق، او پولون ایستر. یوخ، او دئییل، باشیما دؤنوم، بو حجت آیری حجتدیر. یوخ، ایندی بیر دنه اویناییرام، فقط جعفر عمی‌نن سنین عشقیوه اویناییرام، باخ، بیلدینیز؟ هه، بیلدیک. اویناییرام، چال گلسین، چال گلسین، والسلام. پارتلات. قشنگدیر، دوستلار. بونو باخ، حجتی بیلین. جعفر، سن ده. قوی اویناما، قوی بونو اویناما، چوخ نظردیر. نئینیر؟ قشنگدیر ها، تصویری اوینا باخاق. یا، الان من اویناییم، باشلارام. منه ساغیر. آنلادین؟ آنلادیم. من نئینییم آخی، بابا؟ باندا موسیقی زاد بسته ائله‌ییرم کی، دوز اولسون، میزان اولسون. تورکیه سئوینمک بیزدن سنه چالیشماق و هؤرمتلری. قوربان اولوم تورکو دیار ائللرینه، دالیم ای دالیم گئت، دالیم، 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 دالیم ای دالیم گئت، سئوگیلیم، جان دماریم، من آلیب وای وای. آی ماشاالله، گؤروم اللری. تورکم، ایرانلی‌یام. من تورکم، ایرانلی‌یام. آذربایجانلی‌یام من. آذربایجانلی‌یام. تورکلر وطن‌پرور ایچینده. تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام. تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام. وطن‌پرور ایچینده، شرفلی جانلی‌یام. وطن‌پرور ایچینده، شرفلی جانلی‌یام. اوف، اوف، اوف. سلام علیکم. جعفر، حامد، اللرین، آیاقلارین آغریماسین. جعفر، نییه دورمادین به، ائله دئدیک؟ به نییه اوینامادینیز؟ من سیزین عشقینیزه اوینادیم، او. ها، نؤکرم، اللرین آغریماسین. یوخ، من او یولداشیما گؤره بیر آز ناراحتم، اونا گؤره ایسته‌مه‌دیم. صاباح، بیر گون، هاواخت دئسن اوینارام. هه، هه، هه. الله رحمت ائله‌سین، دوستوم. هله ده اؤلوب گئدیب ده، چاره نه‌دیر؟ قالانلارا جان ساغلیغی، اؤلنلره رحمت. آمین. الله رحمت ائله‌سین، بلی. دئمک، گونده بو واختلار لایودا اولاردی، باخ، یازیق. من اصلاً اونو بئله لایوا گلیرم، جعفر، گؤرمه‌میشدیم. نییه؟ آشاغیدا کامنت یازاردی. مین جوره کامنت یازاردی. اصلاً گؤرمه‌میشدیم. عکسین نه قدر ده زوم ائله‌دیم، من بیر لایودا اوندان اولمامیشام. هامینی تانیییرام، آمما بو بیچاره‌نی تانیمیردیم. الله رحمت ائله‌سین. یوخ، اویناییرام اؤزومه. یوخ، سنی صد درصد فالو ائله‌میشدی، هه؟ یا یوخ، باخدیم پیجینه. یوخ، باخدیم پیجینه، یوخ. فالو ائلر، بابا. من لایودا بیری ایله باهم اولاندا فالو ائلرم صد درصد. اودور من ائله‌مه‌میشدی، من ده اونو. او، 24 ساعاتی لایودا اولاردی بو. منظور سیزین لایولاردا گؤرمه‌میشدیم ده. او دوستلار کی، منی فالو ائله‌ییبسیز، چوخ ساغ اولون، الله کؤمگینیز اولسون. فالو دوشور اونا خاطر. فالو وئریرلر. هه، ساغ اولسونلار. سیپر جان، سلام. سمیه، ان‌شاءالله بوندان همکارلیق ائله‌یه‌جه‌یم بو اوغلانلا. قشنگدیر ها، من گؤرموشم، بونو چوخدان فالو ائله‌ییرم. بیر آی، ایکی آی اولار. یوخ، حامد. من ایسته‌ییرم، نؤکرم ایشته. راضیسان، هه؟ قشنگ اوشاقدیر، چوخ ایسترم. یوخ، ائویتده بعضی یولوموز اوزاقدیر. الله الله. ورزقاندا اولورلار. هه. مجیدله همشهریسن دای پس. زهره خانیم، گؤر دئیه‌جم من بیله‌جک دئییرم، بیله‌جک دئییرم. والله ایندی بئش-آلتی گوندور من سنی فالو ائله‌میشم. گونده لایولاردا گؤرورم سنی. بیلدین کی، سمیه. هه، پیجین یوللادیم، من ده فالو ائله‌میشم. دونن ده منیم لایویما گلمیشدی، ساغ اولسون. ها، منه دئیه بیله‌جکدی. هله مندن، او گونم بئله‌سی گلدیم، ائله‌سی گلدیم. والله من ایندی فیکیر وئریرم، صبحدن آخشاما لایودادیر. ماشاءالله، آخی جعفر داریخیر دا. بیر دنه گله‌ییبسن. هاواخت ایرانا گله‌جکسن ان‌شاءالله؟ منیم ایرانا گلمه‌ییم 5-6 آی بوندان قاباق اورادا ایدیم دا، حامد، تزه دؤنموشم. ایندی قالدی بیر ده احتمالاً 2-3 آی، یا 5 آی زاد دا اورایا. گلنده دئنن گلک بیز گؤرک دا. جعفری گتیرک، سن گؤرسون. باش اوسته، حتماً. جعفرله گلرسینیز بیزیم کندیمیزه. جعفر گئدیب کندیمیزه، گؤزلدیر. گزمه‌لیدیر. ایندی گلسک کندیمیزه قوناق ائلرسن، یا بیزی اؤتوررسن گئجه چؤله؟ یو، نییه قوناق ائله‌میرم؟ گلسن، قوربان کسرلر ائوده سنه، سیزه، جعفره، سنه. بیزه ده ائرکک تاپیش کسه‌جکسن، یا گئجه کبابلایاق، یا یوخ؟ هه، منیم اؤزوم گؤرمه‌یه‌جه‌یم، ناراحت اولورام حیوان کسیلنده، آمما یوخ، من تاپیشی، من اؤزوم قویونو، تاپیشی اؤزوم گتیریرم. باخ، فقط گلک اورادا بیر گئجه یئیاق، ایچاق، بو جور اوینایاق. بئله من تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام. فقط بو جور یئیاق، ایچاق، اوینایاق دا بیز. سمیه سنه دانیشدیر، اؤزو بیر منیم آجیغیم گلر چپیشسن. نه، تئز-تئز دئییرسن. چپیش منظورو سن دئیردین کی، قویون چپیشی ایدی، او قوزو چپیشی اولار. والله من او گون گتیردیم. آغا، دئمه دا، سن دقیقه باشی چپیش-چپیش ائله‌ییرسن. سمیه باجی، اولسون، چپیش گتیرمه‌ریک، قوش گتیریریک. آ، توغلو بیلیرسینیز نه‌دیر؟ یا بیر، سمیه باجی، بیلمیرم، توغلو بیلیرسن ده نه‌دیر؟ توغلو، بلی، نییه بیلمیرم؟ من ده کندلی‌یم، آی. چپیش گتیرمیرم. چپیش گتیرمیر. آی، چپیش بیر دنه واریمیز دا، کابی واریمیز. آ، حلّیدیر، حلّیدیر. ها. یوخ، حیوان گتیرمه، نئینیرسن؟ ائله بیزیم کندیمیزده واردی. اورادا اؤزوموز آلیب کسریک سیزه. حامی، من سن قول وئریرم. هه، 100 درصد. مامان بابون وار، نئچه‌دن اوشاقسینیز سیز؟ بیر اؤزونو معرفی ائله. دای من تانیمیرام کی، سنی، بئله او حدده تانیشچیلیغیم یوخدور. دوستلارا بیر دئنن کیمسن. من حامدم، دوستلاریم دا بیری قره‌داغدان. ساغ اولسون، دوستلارین بیری ساغ اولسون، حامد یازیب، «من بونا هئچ ائششک ده کسمرم.» چوخ گؤزل ایدی او کامنت، خوشوم گلدی. منه کسمزدن. ها. اولسون، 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 نئینیه‌ک؟ سمیه باجی، حتی اگر منیم بیر ائششه‌ییم واردی، تا سن اونو گتیر کسریک اورادا. یوخ، گوناهدیر، هئچ حیوان کسمه‌یک. والله گوناهدیر، حامد. بیر گل. اؤزون دئ، او کیمسن، نه جور اولدو، اینستایا گلدی. خبر قوی دئسین ده. یعنی، شئی، سمیه باجی، من ائله دوزوندن اوشاقلیقدان مال داوار اوتاراردیم. الله سلامت ائله. ائله نؤکرم. بؤیوک دده‌مین مال داوارینی اوتاراردیم. اؤزوموزون یوخوموزدور. اورادان ائله بو جور اوشاقلاردان شهرده فامیللاریمیز واردی. آها. مثلا، منه دئیردی کی، بو جور آی اوغلان، شهرده کی، مثلا، اوتورورلار بو گون. مثلا، اونلار کند محیطینی چوخ سئویرلر. حیواناتی دا بو جور سئویرلر. سن بو جور گل، مثلا، ائششکدن، بو گون کئچیدن، قویوندان قوی. من ده دوزوندن باشلایاندا اول چوخ آدام منی مسخره‌یه قویدو. مثلا، کندلی‌لریمیزدن اصلا منی مسخره‌یه قویدو. مثلا، گؤردون، دئییر کی، «آی اوغلان، سن هئچ فالو ائله‌ین اولماز»، فلان، بهمان. سونرا الله ووردو، بو جور فالو ائله‌دیلر. چوخ، مثلا، فالوور چوخالدی. ایندی بو جور گلمیشم. ایندی یئنه مال قویون اوتاریسان، حیوان اوتاریسان ائله؟ ایندی یوخ. من بیر 2 آی بوندان قاباق ساتمیشیق. ایندی فعلاً ائله بو جور، ائله کندده، بلی، واریمیزدیر، مال حیوان واریمیزدیر، گئدیرم ائله من اوتاریر، سن اوتارمیسان او مال حیوانی، کیم اوتاریر، کیم باخیر اونلارا؟ باخ، قارداشین وار. یوخ، ناهاردان قاباق گئدیرم ایشه، ناهاردان سونرا گلیرم، آچیرام دا، یئتیشیرم ده. بؤیوک دده‌م یئتیشنمز کی. آ، اؤز بابون، قارداشین زاد. نبی بورادا، دئییرلر، لایودا باسا-باس دوشوب. سمیه، گؤرورسن؟ یوخ، من باخیرام، من باخیرام لایوا، والله. کامنتلره، هامیسینی. باسا-باس دا دوشمه‌ییب، باشیوا دولانیر. هه، باسا-باس، یوخ، نه باسا-باس. یوخ، من گؤرورم، جعفر، ایکی گوشی ایله باخیرام. آ، هامی نئچه باجی قارداشسینیز؟ منیم باجیم یوخدور، سمیه باجیم. بیز ائله اوچ قارداش. الله ساخلاسین. اونلار سندن بؤیوکدور یا بالاجادیر؟ اونلار مندن هامیسی بؤیوکدور، هامیسی چیخیب گئدیب، بیر من دده‌مین یانیندا قالام. ها، نئچه یاشین وار اؤزونون، حامد، تام دوشونمه‌دن، اللهسیز، بیر دوز اوتور، الینی چک آلنیندان، قوی مردم قیافه‌یی گؤرسون، اللهسیز. هه، آفرین. نئچه یاشین وار؟ بیر دنه yes توت دا، بیر دنه yes. جانیم. بیر یئس توت قوی باخاق. زست نمنه‌دیر؟ زست نمنه‌دیر؟ بئله ماهیچه اؤزوشوردو. بئله. آللاه باخ. ها. باخ، گرک بئله بوشو-بوشونا اولماز کی، گرک بدن اولا. من ده بئله شیشیردیم. سومویو نه‌یه شیشیردیم؟ اوندان حامد، بابام، مامام دا قالدی، دیریدیرلر، آللاها شوکور. بابا، دده‌م، ننه‌م، هامیسی مندن ساغ-سلامتدیر، کیشی‌نین قیزی هارا اولاسان. ماشاءالله دئ. سمیه، بونون چیققیلیغینا باخما، ماشاءالله، اوت یالی اودور. بیلیرم، معلومدور. نئچه یاشین وار اؤزون، حامد؟ نئچه یاش؟ مثلا، اولارسان 16، 17. منیم 15 یاشیم وار. سمیه، او خانیملارلا کی، بو فیلم، سمیه، بو خانیملارلا کی فیلم اویناییرلار، من اونلارا بیر ایلدیر یالواریرام، گلین منله ده فیلم اوینایین، گلمیرلر. بو بیلمیرم، بیر گون ده اولارین نه‌دیر، اوره‌یینی آلیب اللرینه. هامیسی فیلم اویناییر. سلام، آقا امیر، خیلی ممنون، مرسی. شما هم خسته نباشین. والله دئمیرم، من، اونلار اؤزلری گلدی، دئییرلر، گل اوینایاق. من باشارمارام قیز موخو جاویرام. جعفر، شیرین اوشاقدیر دا، یاخشی، کتلی بالاسیدیر. کتلینی آدام اکثرا چوخ ایستر. من اؤزوم امیر هاشمدیر، خئییر اولا، بیر شئی کامنتده یازسان، بیر شئی دیلی اونان دئییر. صاحبکاریمدیر. حئیف الهام اوسته‌کین اولوب، یوخسا گتیرردیم اوسته. دئدی، «خسته نباشی.» اینگیلیسی یازدی، تورکجه یازدی، «خسته نباشی.» اونا جاواب وئردیم. دای عاییبدیر. دا آدامین رئیسیدیر دا. رئیسین سن گلسه، سنه دئسه یورولمایاسان، جاواب وئرمزسن. یوخ، دئدیم، مثلا، دئییرم، بیز اولار گلک، سن اولان کشوره فعلاً سنی گؤرک یا اولماز؟ نییه اولماز؟ صاباح مین ماشینا گل. دوغرودان. هه، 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 سن ائله‌ییبسن، هارا دورتولورسن؟ هارا دورتولورسن؟ مثلا، بو جور اؤز زانتیامیملا جامینا گلنمرم، من گلم، سن اورادا گؤرم، قئییدم، اوره‌ییم ایسته‌ییر. ائله گلمه‌لی اولسایدی، کابی گلردی دا، بئله واختدا. هارا گئدیرسن، هئچ بیلیرسن؟ آیا، کیمین یانینا گئدیرسن؟ گئدیرم سمیه باجیمی گؤرم. من آمریکانین یانیندا اولورام، ایرانا چوخ اوزاغام. یئر گؤیده، سمیه باجیم غربتده، سمیه باجیم غربتده‌دیر. ایسته‌میرم، ایسته‌میرم احساس غربت ائله‌سین. دئسین کی، منیم اؤزومون ایسته‌ینیم وار، گلیرلر، منی بورادا گؤرورلر. اؤلمه‌میشیک کی، بیز غیرتیمیزه نه گلیب؟ سمیه باجی، بیه یوخ، بیزیم غیرتیمیزه نه گلیبدیر، باجی؟ بلی، یوخ، دوز دئییرسن، دوز دئییرسن. آی، سن ده ساندیوارا گؤتونن تپیک آتدین، ها، دئییرم. سن بئله آرواد قوتولوب گئدیب سمیه‌نی گؤره‌سن، هه؟ آی اوغلوم، من، سن گؤرسن، سن دئییرسن، بس من او جور باخیرام دا، اولسون، نه ائدیرسن، حاقسان. خواهشاً گئت، 1000 دنه خارجه‌ده ایرانلی وار. گئت اونلاری گؤر ده، به نییه داشی سالیرسان منیم باشیما؟ من ارک ائله‌ییرم، گئدیرم. باخ، من سمیه‌نی اؤزومه باجی بیلیرم، گئدیرم. من اوشاغیم یاشیندادیر بو. سیسالا من. آی لیاقت. آی لیاقت. دئ، دئ بیر دنه ده، سونرا دا من بیر دنه اویناییم، یاپ راحت داشی. هه، اوشاغیم یاشیندادیر. 15 یاشی وار، باشیما دؤنوم. والله، منیم اوشاغیم اولسایدی واختیندا، ایندی اولاردی 30، 25 یاشی. سمیه باجی، اوشاغین وار. جانا، یو، ایکی دنه پیشیگیم وار. سن نئجه مال داوار ساخلاییرسان؟ من ده ایکی دنه پیشیک ساخلاییرام، هه. سمیه باجی، منیم امکاناتیم اولسا، من ایندی ائولنرم، الله شاهد. یوخ، حئیف دئییل کندده زندگی ائله‌مک. بهترین زندگین وار، صفحه اولما. بو پیشیگینه سن زندگانلیق ائله‌ییرم. دئییرم، الیمده موقعیتیم اولسا، ائولنرم. والله، 15 یاشیندا نه هایدا ائولنرسن؟ هله سنین آغزیندان سود اییی گلیر. آی، سمیه، سن باخ، سمیه پیشیکلرینه سنین قانیندان خرج قویوب، 1 میلیارد یاریم خرج قویوب. اوندا منیم ارزشیم پیشیکدن آزدیر دا، هه؟ هه، من پیشیکلریمی دونیا ایله عوض ائله‌مرم. اؤزو ده نمنه پیشیک آلیر ها، توتور، سزارین ائلتدیریر. هم ده اوشاغی زادی اولماسین. عقیم، عقیم، عقیم ائلتدیریرم ده دوغماسینلار دا اوچون شئی اولور. نه پیشیک مندرج اولور. یوخ، چوخدور پیشیگین. آج اولورلار، دوغوب دولدورورلار سککیزین، یئددیسین. اونا خاطر آدام ائله گؤرسه، عقیم ائله‌سه، اؤزلرینه خئییردیر دا. چونکی دونیادا چوخ پیشیک وار. سمیه، بیزیم ده کندیمیزده چوخ پیشیک وار آرالیقدا. سنینکی ده اونلارداندیر. هه، ائله معمولی پیشیکدیر. اونلارا یئتیش ها، باشیوا دولانیم، حیواناتا یئتیشدین، الله دا سنین، نه جور دئییم، ایشی راست گتیرر. هئچ حیوانی اینجیتمه. باخ، هاردا گؤردون آج ایت وار، پیشیک وار، اونلارا یئتیش. منیم اؤزومون بیر پیشیگیم وار. بیر باشیوا دؤنوم، الله کؤمک. باران، آدی باراندیر، باراندیر. باران. قیز دوستومون آدینی قویموشام اونون اوستونه. قیز دوستون دا وار، یعنی. اللرین آغریماسین. باجی، باشیوا دؤنوم. من نه، یعنی، رئالیم وار، رئالیم وار، یعنی. گونده بیر 50-60 دنه قیزی گؤرنده عاشیق اولورام. گونده بیرینه عاشیق اولورام. هر قیزی گؤرنده عاشیق اولورام. سن عاشیق اولورسان. من یا، اؤتورو بو، سن منیم قالبیم یوخ، منیم قالبیم یوخ. قالبیم یوخ. رومانتیکم ده، آمما ایسته‌ییرم چوسی چوسی ائله‌یم. رئالین وار، یعنی، ایندی سنین ده. منیم 7 ایلدیر، 8 ایلدیر رئالیم وار دئیه، سن هارانان سن؟ الله خوشبخت ائله‌سین، نه دئییرم؟ نؤکرم، باشیوا دؤنوم. دئییرم، یا خانیملا گله‌جم، من سنی گؤرم. هه، خانیملا گل، یا، مینه قدمین گؤزومون اوستونه. والله هه. سن درس اوخویورسان، حامد، یا مثلا ترک تحصیل ائله‌ییبسن؟ من یوخ، درس اوخومورام، ساعات 10-دا دورورام، گئده‌رم مدرسه‌یه، 11-ده مدرسه‌دن قاچارام، گلیرم، مالداوارا یئتیشرم، گئده‌رم داغا. آها، بس درس، یازیب توزو سوادین وار، یا هئچ او دا یوخدور؟ الله وار، وار. ابوالفضل، فوق لیسانسی منجن، یازانماز. آفرین، ماشاالله، ماشاالله. ایندی نه دئییم، او باجی، سن منی قویموسان، باجی، سن منی قویموسان، دانی جیبی وار، ها، باجی، ها، باشیوا دؤنوم، ها. یوخ، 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 نه جیبی وار؟ آی آنام، آی آنام، سؤز دئییم، لایوی قاتما، لایوی قاتما. آی آنام، سمیه. جانیم. نئینیسن؟ هه، سن بونا چوخ گیر وئریبسن. نئینیسن ها بونو سن؟ بابا، سؤال سوروشورام، خوشوم گلیر.